ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے وے؟ ٹھیک، اللہ دی رحمت ہے۔ توں سݨا، ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں، اللہ دی رحمت ہے۔ فون نہیں وی کریندا ہے؟ ہاں، میݙے کنے موبائل کائنی، بیلنس کائنی، نہ کوئی کفیل پیسے ݙیندے، تنخواہ کتنی، تریجھا چوتھا مہینہ منگ منگ تے تھک پئی، پیسے نہیں ݙیندا۔ میں آکھیا میں عمرے تے ونڄاں، او عمرے تے نہیں ونڄݨ ݙیندا۔ او آہدے اتھائیں اپݨی گݙی تے کالا کپڑا سٹیا سی، آ کے عمرہ کر ڳئے۔ میں تاں آخر کیویں عمرہ؟ اوکوں آکھیا میں پیسے ݙے، 100 ریال ݙے چا، میں عمرہ کرݨ وینداں۔ آکھیس کائے نہیں، کار دے اتوں کالا کپڑا سٹینا چا، بھنوالیاں کھا چا، عمرہ تھی ویسی تیرا۔ میکوں ولے کیوں بھیڄا وے، پیسے ݙتے ہن، اوں ولے آہدے ونڄ سعودی، ونڄ سعودی، ونڄ۔ تہاکوں خدا حرام کرے، میکوں پردیس بھیڄے وے۔ آپ گھر کھڑو تے خوش کھڑو، شادیاں کمدے پیو، آپ کل کھاندے پیو، میں اتھاں اگر مردا پیاں، تہاݙا چوڑا عذاب ہاں میں۔ میں اتھاں اگر عذاب وچ ہاں، کفیل کوں آکھیم پیسے ݙے چا، میں چلو ایݙوں کہیں کوں مل لواں سکیوں، اتھاں میکوں اپݨا کوئی نہیں نظردا۔ انڈیا تے ہن، انہیں دا بھلا تھیوے، موبائل انہیں دا ہے، اوندے نمبر توں مس کال ݙتی ہے میں۔ او نال ٻکریاں چریندے ہن انہاں تے۔ میکوں ٻکریاں گھن ݙتے نے، 35 پالے ہن، 15 میاں گھن آیا تے انہیں کوں چرا، میں سارا ݙینہہ چریندا ٻکریاں۔ تنخواہ میکوں نہیں ݙیندا، پیسے نہیں، روٹیاں ݙے کے خبز سکے پسا پسا تے کھانا میں پاݨی اچ۔ ہاں، تساں تاں خوش وے، تساں ریال کوں ݙیکھو، ٹھرو ٹھرو، تہاݙا تاں مٹر مرے، میں عذاب وچ ہاں، چوڑے وچ ہاں، میں اتھاں کر کفیل سو ڳالھ کریندے، جلے امدے آہدے، اڄ اے صفائی نہیں تھی پئی۔ یلا اے ہذا نظام، ہذا نظام، ایویں میکوں ذلیل کریندے۔ ہاں، اے ٻکریاں کوں سارا ݙینہہ چرایم، پہاڑیں تے ڳیاں، بوٹ گھن ݙتے سی، وݙا بھلا میݙے کنے پارا پک کے پہاڑیں تے ٻکریاں چرینا۔ کل نانگ اتھوں لنگھے، شکر ہے بوٹ پھئی ودا میں۔ اے میں ݙر ڳیم، شاں شاں کر تے میں پہاڑی کنے لنگھیا کے ٻکریاں چرائے میں۔ اڳلی وار ٻکری بیمار تھی ڳئی، او کفیل مارݨ پئے ڳیا کہ جی توں بیمار کیتی ٻکری، میں بیمار کیتے، میں اللہ بیمار کرن۔ ہݨ ٻکری تاں اللہ بیمار کیتے سی، او آہدے کو توں کجھ کیتا ہی بھئی ٻکریاں مرن تے میݙی جان چھٹے۔ میں ہݨ دعا منگی وی، میں ٻکریاں کوں کھا سٹینا، ایہو کرینا۔ اچھا۔ روٹی تازی کائنی، پروتھیاں روٹیاں مہینے جا خبز گھن ݙیندے، پسا پسا تے کھویندے۔ او تازہ آٹا میں کہ گھن ݙے، آہدے کوئی کائنی، معافی، ہذا عقل، ہذا عقل، ہذا عقل۔ آہدے بس ایہو عقل کر، ایہو عقل کر۔ میں ایہو عقل کرینا۔ خبز مہینے دے پسے ہوئے، او سکے سڑے ہوئے کھانا۔ تساں تاں خوش ہوسو گھر وے، تساں تاں تازیاں روٹیاں کھاندے پئے وے، ساڳ، ٻاٹے، سہانڄݨے، ہر بلا کھاندے پئے وے۔ تہاکوں اللہ کرے جی بواسیر تھی جی، میکوں پھسائے وے سعودی، میکوں پھسائے وے، میکوں عمرہ نہیں کرݨ ݙے۔ میں آکھے میکوں 100 ریال ݙے چا اللہ واسطے، آکھے جی کار تے کپڑا سٹینا ہی نہیں، بھنوالیاں مار چا، عمرہ تیݙا تھی ویسی۔ میکوں عذاب وچ ݙتے وے۔ تریجھا سال تاں اے، چھٹی لوا چا ہݨ۔ ہاں، چھٹی پیسے ݙیوے تاں چھٹی لواواں، پیسے ݙیوے تاں چھٹی لواواں۔ کتھوں آناں پیسے؟ پیسے نہیں ݙیندا۔ اچھا۔ ہاں، پچھلی دفعہ 500 ریال انڈیا کنے منگے موں، انڈیا والے بندے کنے، او گھر بھیڄا میں۔ بس ٻئے میکوں کائنی ملے، ہوں ویلے نہ بھیڄاں، اپݨی جیب وچ رکھاں اڄ۔ میں تساں آکھے وے اساں پریشان ہے تے سعید دے پیسے ݙیوݨے، جاوید دے ݙیوݨے، بجلی دا بل بھرݨے، اے کرݨے، او کرݨے، بورڈ سڑے پن، او گھنسوں، بٹن گھنسوں، میں پیسے بھیڄن تساں تو میں کہ میں کم نہ لاواں۔ میں موبائل نہیں کیتا کہ ݙوجھا تریجھا سال ہے، منگ منگ تے مس کالاں ݙینا وی دے نمبر۔ اچھا۔ ٻیا تساں ٹھیک ہے وے؟ ہاں، ٹھیک، اللہ دی رحمت۔ ہݨ تاں شادیاں ہن، او بھی عمران دی شادی او بھی ہے، تساں تاں شادیاں کھاسو، میں اتھاں کر پیاں تھیا جنگل وچ، کوئی بندہ نہیں نظردا، جا اٹھ ہن، جا ٻکریاں ہن، جا مایا۔ اچھا۔ ہاں، بس جنگل ہے، کفیل آندے مہینے بعد، او خبز ݙے ویندے، او کوئی پروتھے بلا ہوندے نی، اوہے پسا پسا تے اوہے کھانا۔ ہݨ میکوں تریجھی وار ہنگݨ کائے نہیں آیا۔ ٻاہر نکل ونڄ نا، ٻئی جا تے۔ ہاں، پروتھیاں روٹیاں کھا کھا تے ہݨ میکوں قبض تھی ڳئی ہے۔ اتھاں کالیاں مرچاں نہیں ملدیاں، شہر پروبھرا ہے میرے کنے، میں جنگل وچ ہاں۔ اچھا۔ ہاں۔ سعودی کوئی نہ آوے، آخری وے سعودی کوئی نہ آوے۔ کفیل ظالم ہن، ٻہوں ظالم ہن، کٹیندے ہن، عمرے تے نہیں ونڄݨ ݙیندے۔ اچھا۔ ہاں۔ ادھی نال کر۔ چلو، ادھی نال ڳالھ کر، ادھی نال۔ ادھی۔ ہاں، کیا حال ہے؟ واہ، میں صدقے تھیواں۔